انوگیں مونسون ہور ءُ ہار ءِ درگت ءَ پی ڈی ایم اے ءَ رپورٹ شنگ کتگ۔ رپورٹ ءِ ردا انوگیں مونسون ہاوراں سئے چکاں ہوار 11 مردم بیران بیتگ، چوشکہ جتائیں ویلاں چہ ہپت چکاں ہوار ہشت مردم ٹپی ہم بیتگ۔ سیلابی ریلہ ءِ سبب ءَ 15 لوگ سرجم ءَ تباہ، جبکہ 34 لوگاں کمیں تاوان رستہ۔ طوفانی ہور ءَ چہ 62 ایکڑ کشت ءُ کشاری زمین ءُ 12 کلومیٹر دگ اثرمند بوتگاں۔ سیلابی جاورحال ءِ سبب ءَ پنچ پلاں ہم تاوان رستہ۔ پی ڈی ایم اے ءِ ردا آسمانی گرند کپگ ءَ چہ جتائیں ویلاں 82 دلوت ہم بیران بیتگ۔ ہور ءَ چہ اثرمندیں ضلعاں امدادی کاروائی برجاہ ایں۔ پی ڈی ایم اے ءِ ردا ہور ءَ چہ اثرمندیں ضلعاں امدادی کاروائی برجاہ ایں۔ ترندیں ہور ءَ چہ اثرمندیں چار ضلعاں حکومت بلوچستان ءَ ایمرجنسی نافذ کتہ۔ انوگیں مونسون ہور ءُ ہار ءِ درگت ءَ پی ڈی ایم اے ءَ رپورٹ شنگ کتگ۔ رپورٹ ءِ ردا انوگیں مونسون ہاوراں سئے چکاں ہوار 11 مردم بیران بیتگ، چوشکہ جتائیں ویلاں چہ ہپت چکاں ہوار ہشت مردم ٹپی ہم بیتگ۔ سیلابی ریلہ ءِ سبب ءَ 15 لوگ سرجم ءَ تباہ، جبکہ 34 لوگاں کمیں تاوان رستہ۔ طوفانی ہور ءَ چہ 62 ایکڑ کشت ءُ کشاری زمین ءُ 12 کلومیٹر دگ اثرمند بوتگاں۔ سیلابی جاورحال ءِ سبب ءَ پنچ پلاں ہم تاوان رستہ۔ پی ڈی ایم اے ءِ ردا آسمانی گرند کپگ ءَ چہ جتائیں ویلاں 82 دلوت ہم بیران بیتگ۔ ہور ءَ چہ اثرمندیں ضلعاں امدادی کاروائی برجاہ ایں۔ پی ڈی ایم اے ءِ ردا ہور ءَ چہ اثرمندیں ضلعاں امدادی کاروائی برجاہ ایں۔ ترندیں ہور ءَ چہ اثرمندیں چار ضلعاں حکومت بلوچستان ءَ ایمرجنسی نافذ کتہ۔